اساں تاں اے سوچ تے اتھاں کے آئے ہاسے کہ اڄ نہ تاں کل، کل نہ تاں پرسوں تاں ضرور فوت تھی ویسے میݙا سوہرا۔ او اے تاں ہݨ مرݨ دا ناں نہیں گھندا پیا۔ بہرحال اے ہے، ہݨ راہوݨا ساکوں اتھائیں پیوسے او تک، جے تک سوہرا صاحب فوت نہیں تھیندا۔ کیونکہ ایندی جائیداد دے کلھے کلھے وارث اساں ہیسے، بلکہ اساں کیا ہیسے، میں ہاں کلھا کلھا وارث، لاݙلا دماد ہاں میں۔ میں اگر ایں گھر دا خیال نہ رکھیساں تاں ٻیا ہݨ کوئی اتوں تاں کائنا آمسن کوئی بندے۔ بہرحال اے جیڑھا شفو ہے نا، اے تاں میکوں ہک اکھ کائنی بھمدا۔ بھئی توں اتھاں ٹکیا پیا، اپݨے گھر ونڄ توں۔ حالانکہ میݙا سوہرا ہیندی ذال نال پیار کریندا ہی کائنی۔ اے تاں بھڄ تے شادی کیتی ہس نا اوندے نال۔ منحوس نہ ہووے تاں شفو۔ اے ونڄے، میں تاں ایکوں آہداں اتھوں مݙی چاوے تے اپݨے گھر ونڄے۔ میں لاݙلا دماد ہاں اور میں اپݨے سوہرے دی خدمت وی کریساں، اپݨی سس دی خدمت وی کریساں۔ ہیندے نال دے حالانکہ جتنے ہن، سارے فوت تھی ڳئے۔ ہیندے سارے یار فوت تھی ڳئے۔ ایہو کلھا ہک بچیا ودے۔ روز جیندے، روز مردے۔ اطلاع ملدی ہے ساکوں، جلدی جلدی آؤ، جلدی آؤ، جلدی آؤ، تہاݙا سوہرا مرݨ والا ہے۔ اساں جیویں پڄدوں اتھاں کر ولا اٹھی ٻاہندے۔ پتہ نہیں کیا ہے، اساکوں ݙیکھ تے ولا اٹھی ٻاہندے۔ میں تاں آہدم اتھاں آؤں ہی نہ، ہوں ویلے آؤں جیں ویلے فوت تھی ونڄے۔ لیکن ہݨ اساں اتھوں کائنا ویسوں۔ جے تک شفو ٹکیا پیا نا اتھاں کر، میں تاں اتھوں نکلساں ہی کائنا۔ کیونکہ میݙا سوہرا متاں او نہ ہووے، ویندے ویندے شفو کوں کوئی شے لکھ تے ݙتی ونڄے۔ میں اتھاں ہݨ سوہرے کوں کلھا چھوڑیندا ہی نہیں۔ کیندے نال ڳالھیں کریندا ٻیٹھیں؟ او ماسی، سوہرے کیتے دعا ہی منگدا ٻیٹھاں، اللہ اونکوں صحت ݙیوے۔ ہاں۔ جلدی فوت تھیوے، میرا مطلب ہے جلدی صحت یاب تھیوے تے اساں گھر ونڄوں۔ ہاں، نہ، نہ، تساں اپݨے گھر ونڄو، ٻال تہاݙے کلھے ہن، شفو وی، توں وی ونڄو اپݨے گھر۔ اساں ٹھیک ہیسے تے او وی ٹھیک ہے، سوہرا تیݙا وی۔ ماسی، تیکوں کائنی پتہ، ہر ݙوجھے یار دا ہݨ طبیعت خراب تھی ویندی ہے۔ جیویں اساں گھر پڄدوں، تہاݙا فون آ ویندے، آؤ، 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 جلدی آؤ، اوندی طبیعت خراب ہے۔ ولا اساکوں آوݨا پوندے۔ ماسی، میں ہݨ سوہرے کوں کلھا کائنا چھوڑیساں۔ جے تک اے فوت نہیں تھیندا، میرا مطلب ہے، جے تک ہݨ اے ٹھیک نہیں تھیندا، میں ہݨ اتھائیں ہاں۔ ݙیکھو، سوہرے وی ماء پیو ہوندن۔ جی ہاں۔ سوہرے دی بندہ خدمت کریندے تاں سمجھ گھنو ادھی جنت ملدی ہے۔ بالکل صحیح ڳالھ ہے۔ اگر تساں پوری جنت گھنݨ چاہندے وے تاں ماء پیو دی خدمت کرو، ادھی گھنݨ چاہندے وے تاں ولا سس سوہرے دی کرو۔ ہیں واسطے آہدی پئی آں، تہاݙے ماء پیو دا وی حق ہے، اپݨے ماء پیو کول وی ونڄو، اپݨے گھر دا وی ونڄ تے پتہ کرو۔ او، اپݨے گھر دا پتہ ہے ساکوں۔ روز میری ڳالھ تھی ویندی ہے ذال میری دے نال، اچھا۔ اماں نال وی میری ڳالھ تھی ویندی ہے۔ ٻال ہݨ سکول ویندے کھڑے۔ میں تاں آکھیم دھی تہاݙی کوں کہیں تھئی آ ونڄو، تساں وی مݙی چا تے۔ او آہدی ہے نا، ٻالیں کیتے ولا سکول دا مسئلہ تھیندے، ٻالیں کوں ٹیوشن بھیڄݨا ہوندے۔ میں آکھیا، چلو، چلو، تساں اتھے ہی رہو، اساں اتھے ہی رہندوں۔ ہݨ تہاݙی خدمت اساں نہ کریسوں، تاں ہݨ کوئی ٻاہروں لوک آ تے تاں کائنا کریسن۔ تساں ساݙے کیتے پریشان نہ تھیوو، تساں ونڄو، چکر چکر لاؤ گھروں، ٹھیک ہے؟ اگر کوئی بݨ ڳیا، اللہ نہ کرے، پہلے تاں او ٹھیک ہے، اگر کوئی مسئلہ تھی ڳیا تاں اساں سݙ گھنسوں تہاکوں۔ او ماسی، تساں پریشان نہ تھیوو، میکوں نہ بھیڄو، شفو کوں بھیڄو، شفو کوں۔ اے جیڑھا نا میرے سوہرے کوں بد دعا ہی ݙیندی۔ ولا اے نا ٻہہ تے ڳالھیں کریندے میرے سوہرے نال کہ اے ہونکوں آہدے فلانی جائیداد میکوں ݙیویجو، فلانی شے میکوں ݙیویجو۔ ہݨ تہاکوں بݨدے؟ جیں ویلے آکھے بھئی ابا ہلی ٻیٹھے، زندہ ٻیٹھے۔ اللہ سلامت رکھے۔ ہاں، اللہ ایکوں سلامت رکھے۔ جی ہاں۔ جیں ویلے فوت تھیسے، ولا جائیداد اساݙی نہیں۔ اللہ نہ کرے۔ تساں اپݨے گھروں ونڄ تے چکر لاؤ، اساں ٻڈھڑے بندے، کوئی ساکوں سکون گھنݨ ݙیوو۔ ہک بیمار دی تاں میں کرینی کرینی ہاں، تہاݙی نال کرنی پوندی، تھمب روٹیاں دا پکاوݨا پوندے میکوں۔ او، کوئی ڳالھ نہیں ماسی، کوئی ڳالھ نہیں۔ توں روٹیاں دے پچھوں پریشان ہیں توں، اے نہیں ݙیکھدی توں جو میرے ماسڑ کوں کجھ تھی ونڄے، کون ذمہ وار ہے؟ اساں ہیسے گھر دے وچ، ہݨ توں کلھی زنانی ہونکوں چا تے کݙے بھڄسیں توں؟ پر ٹینشن نہ گھن توں۔ ماسی، میکوں سر درد پیا کھڑے، اے ݙو کپ چاہ دے بݨا ݙے۔ پہلے ہک پی گھنساں، ولا ٻیا ہی پی گھنساں۔ ایݙی گرمی دے وچ ݙو کپ چاہ پیسیں؟ ہاں، کوئی ڳالھ نہیں، آہدن چاہ وی اڄ کل دے دور دے وچ صحت ہے۔ بس تساں ݙو کپ بݨاؤ چا میرے کیتے۔ خیال کریجو، شفو دے آوݨ کنوں پہلے چاہ میکوں بݨا تے ݙے ݙیویجو۔ جے اے آ ڳیا نا، اے آکھیسے ولا ہک کپ میکوں بݨا ݙیو۔ مطلب تساں ونڄو چاہ بݨاؤ، مٹھا تھوڑا زیادہ رکھیجو۔ میکوں شوگر کائنی، شفو کوں شوگر ہے۔ ہاں، بݨاؤ، بݨاؤ چاہ۔ پاݨی نہ پویجو پئے کھیر دے وچ، خالص بݨیجو چاہ۔ ٹھیک ہے۔ 2 کپ پاݨی پیندے وے تے ادھا کپ کھیر دا پیندے وے تساں۔ اے وے سوہرا، کݙاں مرسیں توں؟ اوئیں مرسیں تے اساں ہی گھروں نکلسوں۔ ابا، ٹائم نال دوا کھا گھدی کر۔ وے پتر، میں ہݨ ٹھیک ہاں، شکر ہے اللہ دا۔ جیوو پئے شالا تساں، شیدی وی، توں وی۔ وݙی خدمت کیتی ہے، ہݨ گھر ونڄو اپݨے۔ اوئے ابا، کیوں گھر ونڄاں؟ جے تک توں ٹھیک نہیں تھیندا نا، میں گھر نہیں ویندا۔ حالانکہ میرا پورا 1 کنال وچ گھر ہے، تاں میں تیرے 5 مرلے دے گھر وچ کیوں ٹکیا پیاں؟ تیری خاطر، تیری خدمت دی خاطر ٹکیا پیاں۔ میرا پترا، شکر ہے ہݨ میں ٹھیک ہاں۔ میرے ٹھیک تھیوݨ دی نہیں، توں میرے مرݨ دے انتظار وچ ٻیٹھیں۔ جی ہاں، جی ہاں۔ میرا مطلب ہے ابا سائیں، میں تیری صحت واسطے دعائیں ٻیٹھا کریندا، میں تیری ہی واسطے خدمت پیا کریندا۔ گھر پتہ میں کیوں نہیں ویندا؟ کیوں نہیں ویندا؟ ابا، توں پچھوں کلھا ہیں نا، خدا نہ خاستہ تیکوں کجھ تھی ونڄے، کوئی تاں تیرے اتے ہووے نا۔ وے تیݙی چاچی ہے نا اتھوں۔ او چاچی دا عورت ہے، او شودی کیا کریندے؟ وے ٻڈھڑی ذال ہے، سݨی سارا ݙینہہ کم کریندے اوندا لنگھ ویندے۔ چلو ایں میکوں ہک پھلکا پکا ݙیندی تے تساں ݙو ݙیݨی لتھے پئے وے۔ نامرادو پتہ نہیں کیا ہے، جن ہن تہاکوں ملفائن، کلہوٹی داݨیاں دی مک ڳئی ہے۔ اوئے ابا میری ڳالھ سݨ، نہ جن ہن نہ ملفائن، میری ڳالھ سݨ، میری تاں خیر ہے۔ توں شاہد کوں کیوں ٹکے بھائی؟ وے شاہد کوں وی ایہو آہدا ونڄ نہیں ویندا، تیکوں ایہو آہدا توں وی نہیں ویندا۔ میکوں لڳدے ابا او تیری جائیداد دے پچھوں پیا ٻیٹھے۔ ہاں۔ کڈھ توں گھروں ہاں۔ تیکوں تاں جائیداد نہیں چاہیدی نا۔ نہ ابا، میکوں تیری خدمت چاہیدی ہے۔ ہاں جی۔ میں جنت ٻیڑا کھٹیندا۔ ہاں جی وے پیا جی۔ ہاں۔ اوئے ابا، ڳالھ سݨ، اللہ تیکوں زندگی ݙیوے۔ اے جائیداد تیرے بعد بھلا کیندی ہے؟ ساݙی نہیں؟ وے تہاݙی ہے، لیکن جتی ݙیہاڑے میری زندگی دے کھڑن، ہینے کوں نہ گھٹاؤ۔ میکوں کوئی سکھ دے ساہ نال جیوݨ ݙیو۔ ہݨ میں طبیعت وی ٹھیک تھی ڳئی ہے، شکر ہے الحمدللہ، چنڳی روٹی کھا گھنداں۔ پاسا کر ونڄو، میکوں پتہ ہے، میکوں پتہ ہے جیڑھی خدمتاں ٻیٹھے کریندو نا میرا ٻچہ۔ اڄ تاں اولاد اپݨی سکی بغیر لالچ دے خدمت نہیں کریندی۔ اوئے تساں تاں ولا وی ڄماترے وے۔ اوئے ابا، میکوں تیرے کنوں کوئی لالچ کائنی۔ میں اپݨے ماء پیو کوں چھوڑ تے تیری خدمت ٻیٹھا کرینداں۔ اوئے پتر، میکوں پتہ ہے، تیݙی نظر وی میری جائیداد دے اتے ہے۔ میں لعنت بھیجینداں شادی دے اتے، جیندی جائیداد دے اتے نظر ہے نامراد۔ اوئے نامرادا، اتنی گیپ ݙتی، میں کہ شاید جائیداد دے اتے لعنت بھیجی پئی۔ اوئے ابا، جے کر تساں میکوں جائیداد ݙے ݙیسو، تے تہاݙی دھی دے کم ہوسے نا۔ میں کیا کرساں جائیداد کوں، میکوں ݙسو۔ اوئے تے میرے مرݨ دے بعد اپݨے آپ ݙے ݙیساں، تساں تاں پہلے میکوں مارݨ دے چکر اچ وے۔ اوئے اللہ نہ کرے ابا، تہاکوں کجھ تھیوے، تہاݙی خدمت اساں کرݨ نہیں ٻیٹھے۔ ہیں؟ میکوں پتہ ہے جیڑھی توں خدمت کریندا ٻیٹھیں۔ ہاں۔ او با تیں کنوں وݙا خوشامتی ہے، توں ہوں کنوں وݙا خوشامتی ہے۔ ابا کیا آہدا ٻیٹھیں؟ کجھ کائنا بس۔ اٹھی، اٹھی خوشامتیا، اٹھی ہݨ ونڄ چاچی کوں آکھ تے ہک کپ چاہ دا بݨا ݙیوے۔ ابا، ہک کیوں؟ بندے تاں ابا ݙو ہیسے، توں کائنا پیسیں کیا؟ میں پیساں، توں کائنا پیسیں۔ اچھا، یعنی کہ ݙو کپ بݨواواں؟ چلو بابا، ونڄ ݙو کپ بݨواوا۔ ہک تیرا تے ہک میرا نا ابا۔ ہاں، ونڄ، ونڄ۔ ٹھیک ہے ابا۔ ونڄ، جلدی آ۔ ٹھیک ہے ابا، خیال کریں۔ میں ہݨ گھٹ گھٹ تے میری لت کوں سو ہٹے۔ میں ہݨ وسم ڳئے ہتھوں۔ اللہ سئیں آئے نے تݙا کیوں نہیں چاہیدا؟ اے تاں میکوں مار تے راضی ہن۔ اے جے تک مریندے نہیں، اتھوں نہیں ویندے۔ اچھا، میری ڳالھ سݨو، آپاں اوویں وی زمین جتنی وی ہے اپݨی، ٻاہر، گھر، ٹھیک ہے، سارا کجھ اپݨیاں دھیریں دا ہے۔ تے میں آہدی ہاں، تساں ٹائم نال اے چیزاں جیڑھیاں ہن، اپݨیاں دھیریں دے ناں کر ݙیوو۔ او بھلا تھیوی۔ ہاں۔ اڄ اپݨی اولاد جیڑھے پتریں کوں اپݨی جائیداد پہلے ناں لا ݙیو، اوہے گھروں کڈھ سٹیندن۔ تاں بھلا اے ڄماترن، میݙی ایہو جی ڳالھ میکوں کݙاہیں نہ کریں۔ میݙی جائیداد ساری میݙی دھیریں دی ہے، لیکن میݙے مرݨ دے بعد۔ اپݨے جیندیاں ناں کر تے ݙتی ونڄو۔ اے ایویں تھوڑی ٻیٹھے نی تاں۔ میں جیندے کݙاہیں کائنا ݙیساں۔ یا جیڑھے چٹے کپڑے پاتی ٻیٹھی ہیں نا، تے کھٹڑے تے چڑھیے ٻیٹھوں۔ جلے زمین ہنے دے ناں کر تے ݙتم، اے کھٹ ہی چا ویسن تے کپڑے سارے لاہ گھنسن۔ اوویں ہی چا ویسن، اپݨے ونڄݨ توں بعد کائنا چیسن۔ کن؟ ہر شے ہنے دی ہے نا۔ تے جلے تے او ٹائم نال ݙے ݙیوں ہنے کوں، تاکہ او اپݨے گھر کوں ونڄن۔ اتھاں ٻیٹھن، الٹا کم ودھائی ٻیٹھن۔ میں بیمار بندہ ہتھ ہنے دے نال کریندی ٻیٹھی ہاں۔ تے اے توں ہنے کوں آکھ، ونڄو بابا، اپݨے گھر ونڄو، میں کنوں ہݨ خدمت نہیں تھیندی۔ بس ٹھیک ہے ول، تساں ہی ضد کیتی ٻیٹھے وے، ول او ہی نہیں ویندے گھر، ٻیٹھن او اتھائیں۔ ٹھیک ہے ول، توں کیا چاہندیں؟ جائیداد ہنے دے ناں لا ݙیواں تے میکوں گھروں ٻاہر کڈھ چھوڑن؟ اے کݙاہیں وی کائنا تھیسے۔ سیاݨی بݨ، چلو میں تاں مریض بندہ ہاں، بیمار ہاں، اڄ کل مر ویساں۔ او توں دھکے وات اچ آ ویسیں، دھکے وات اچ۔ سیاݨی بݨ، انہیں کوں ݙاڈھی محبت کائنی میرے نال۔ اگر ایجھے چنڳے ہووے نا، اپݨے پیو ماء دی خدمت ونڄ کرے نا۔ سوہرا ݙاڈھا انہیں کوں پیارا ہے۔ اوئے صرف جائیداد دی خاطر ہے پن۔ او اللہ کرے تہاکوں کجھ نہ تھیوے۔ آمین۔ والی میں ایہا آکھیساں، انہیں واسطے سوچ صحیح ہووݨ۔ چلو ول ذرا میں سوچینداں۔ کیا مسئلہ ہے وے؟ کیا مسئلہ ہے تیکوں یار؟ تیکوں کیا مسئلہ ہے؟ تیکوں کیا مسئلہ ہے؟ بندہ کوں سمݨ نہ ݙیویں توں۔ کیوں ستا پئی؟ کیوں ستا پئی؟ جب میں جاڳدا وداں، توں کیوں ستا پئی؟ بہت اچھے۔ تیرے نصیب وچ آرام کائنی، ایندا مطلب ہے میرے نصیب وچ کائنی۔ اچھا، میکوں ہک ڳالھ دا جواب ݙے، توں گھر کیوں نہیں ویندا؟ ایہا ڳالھ میں تیکوں کرنی ہے کہ توں گھر کیوں نہیں ویندا؟ وے گھر ونڄ، گھر ونڄ۔ داماد جیڑھا ہے نا، داماد سوہرے دے گھر کتا ہوندے۔ توں ہوسیں کتا۔ جتنا پیارا توں ہیں، تیکوں وی پتہ ہے تے میکوں وی پتہ ہے۔ انہیں کوں میں پیارا ہاں، میکوں عزت نال ہنے دھی ݙتی ہئی۔ توں تاں کڈھ تے شادی کیتی ہاویں۔ کڈھ تے، میں ڳالھ سُݨ، میں کڈھ تے بھاویں شادی کیتی ہاویں، لیکن بعد صلح تھی نہیں ڳئی۔ ارے صلح تھی ڳئی ہے نا، لیکن دل وچ او ڳالھ رکھی ودن۔ رکھی ودے رہون، میں خدمت اتنی کیتی ہے، اوندے دل وچ ہݨ ڳالھ نہیں رہ ڳئی میرے سوہرے دے۔ بہرحال میری ڳالھ سُݨ گھن، جائیداد دے تھیسن چار حصے، ترے حصے میکوں ملسن، ہک حصہ تیکوں ملسے۔ نہ توں نواب امت دا پتر ہی، چار حصے تھیسن، ترے تیکوں ملسن، ہک میکوں۔ ڳالھ سُݨ بھائی، چار حصے تھیسن نا، ݙو تیکوں تے ݙو میکوں۔ کوئی ضرورت کائنی، جائیداد میکوں ملسے، اور کیا پتہ میں تیکوں ہک حصہ ہی نہ گھنا ݙیواں، چار دے چار حصے میکوں مل ونڄن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے شکل ہی سوہݨی ہے تیری نامرادا۔ وݙا توں شہزادہ سلیم دا پتر ہی جو چار حصے تیکوں ملسن۔ اوئے ڳالھ سُݨ، جیکر توں ونڈ تے آندی نا ول، ݙو حصے تیکوں ملسن تے ݙو حصے میکوں ملسن، ہاں۔ اوئے ونڄ، اوئے ونڄ، کم کر اپݨا توں۔ اوئے توں اپݨا کم کر، میکوں زیادہ اکھیں ݙکھاویں، تیکوں زیادہ میکوں کاوڑ آندی ہے۔ اکھیں نہ ݙکھاویں کیا مطلب ہے؟ میں کوئی ڈاکٹر ہاں جو توں میکوں اکھیں ݙکھیندا پئیں؟ شرم کرو بھائی، شرم کرو، شرم کرو بے غیرتو۔ کیا ہے؟ کہیں موت پئی پئی ہے، کیوں لڑدے پئے وے آپس وچ؟ ہیں منحوس کوں پچھو۔ تساں ہیں منحوس کوں پچھو، میکوں پتہ کیا ہے، اڳے جائیداد تیکوں ہک انچ کیا ݙیساں میں؟ اوئے ہک انچ تاں پرے دی ڳالھ ہے، میں تیکوں اے ادھ انچ نہ ݙیواں۔ ولا توں بکواس پیا کریندیں توں۔ اوئے میں تاں پہلے سامݨے چپ کر کھڑ۔ اوئے بندے دے پتر بݨو وے، بندے دے پتر بݨو وے۔ میں تاں بندے دا پتر ہاں، ایندا پتہ کرو، اے کیندا پتر ہے؟ میں بندے دا پتر ہاں۔ میں بندے دا پتر ہاں۔ تساں ݙوہیں بندے دے پتر نہیں وے لڳدے۔ اے تاں ککڑیں والی لڑائی ہے، جیویں ککڑ لڑدے، ککڑ دے پترو۔ میری ڳالھ سُݨو، نہ تیکوں جائیداد ملسے، نہ تیکوں جائیداد ملسے۔ نکلو ݙوہیں تساں اتھوں لالچی دے پترو، تہاݙے کیتے جائیداد پئی ہے۔ ابا سئیں، میکوں کجھ نہ آکھو تساں۔ ایہو منحوس ہے وے۔ ایہو تہاݙی دھی کوں کڈھ تے نکاح کیتا۔ میں تاں ولا وی پرنا تے گھن ڳیا۔ اے، شرم کر، لعنتی۔ بھڑکا نہ وے، بھڑکا نہ سوہرے کوں میرے خلاف۔ ابا ڳالھ سُݨ، او لعنتی ہے، او نامراد ہے، بدتمیز ہے۔ اگر جائیداد ݙیوݨی ہے نا، تساں میرے نال کر۔ ݙوہیں کوں کیڑھا ملسے؟ نکل ونڄو اتھوں۔ ہݨ میرے مرݨ دے اتے ہوے۔ تیری وجہ توں سارا کم خراب تھیندا پئے۔ جے اگر میکوں جائیداد نہ ملی نا، میں تیکوں آہدا پیاں، میں تیرے ٹکڑے ٹکڑے کر تے کتیاں کوں پا ݙیساں۔ باقی میں تیکوں بے شک ݙیساں۔ وے ڳالھ سُݨو، ہک ٻئے دے ٹکڑے کر تے کتیاں کوں ضرور پاوݨے، تساں آپ کھا گھنوے۔ ݙوہیں نکلو تاں تیرے میں تھی کر کبری بݨا ݙیاں، نکلو، نکلو، نامرادو، بے غیرتو۔ ایجھے ڄواترے خدا کہیں کوں نہ ݙیوے۔ اللہ سئیاں اولاد نہیں ݙتی، چلو میں سبھے شکر کر ڳیاں، لیکن اے ڄواترے لعنتی ݙتی جیڑھے ویلے، ہر ویلے میری مرݨ دیاں دعائیں کریندن۔ ہاں وے، توں جو اتھاں بلا وجہ پی تھیا، تیکوں گھر دا خیال کینی؟ دا ساری زندگی میں گھر رہیا، ہݨ میکوں سوہرے دی خدمت کرݨ ݙیو۔ ہاں، سوہرے دی خدمت کریں، اتھاں ماں پیو دی خدمت کریں تے تیکوں موت پئے ویندی ہے، ہاں؟ پر زندگی دے 30 سال دا میکوں تھی ڳئے ماں پیو دی خدمت کریندے ہوئے، میں چوکھی ٻئی خدمت کراں ماں پیو دی۔ نہ تے اتھاں تیرا کیا پوریا پئے جیڑھا اتھیں پی تھیا؟ اوئے گھر ڄل، ٻال مونجھن، ذال تیݙی اتھاں مونجھی ہے، توں اتھیں دھرنا گھوری پی۔ پر کوئی ڳالھ نہیں، انہاں دی مونجھ ہی لہہ ویسے، میں تاں پہلے سوہرے دی خدمت تے کر گھناں۔ ہاں سئیں، میں سوہرے دی خدمت پیا کریندا، توں وݙا ڈاکٹر ہی نا جیڑھا سوہرے دی خدمت پیا کریندی۔ اوئے ادا طنز تاں نہ کیتا کر، اوݙے کو شاید نہیں نامراد، او وی اتھیں ٹکیا پئے۔ ڳالھ سُݨ، میرا سوہرا پئے مرݨ تے، میں اپݨی ذال دا حصہ اوندے ناں کرویساں تے اتھوں نکلساں۔ نہ تے جلے مر ویسے، ولا تیݙی ذال دے ناں کینا تھیسے حصہ۔ اوئے بعد وچ وی تھی ویندا رہندے۔ توں ڄل گھر ڄل، بعد میں گھن تے ویساں تیکوں۔ سُݨ ادا، میری ڳالھ سُݨ، اے میں ایویں گھر ونڄاں، پچھوں میرا سوہرا مر پووے تے شاید ساری جائیداد اپݨے ناں چلواوے۔ او شاید نیت دا بد ہے نامراد۔ میں اپݨی ذال دا حصہ کیتے بغیر اتھوں کینا ویساں۔ اوئے سارا کجھ مل ویسے، اوئے تیکوں سارا کجھ مل ویسے، تیرے سوہرے دے مرݨ دے بعد وی تیکوں مل ویسے۔ توں ڄل یار بس۔ اوئے ادا، جے تک شاید اتھی ہے، میکوں کجھ کینا ملسے، تیکوں ہتھ دا کھڑا۔ توبہ بھائی۔ توں گھر اچ ہئی نا، اماں ابے دی خدمت کردا کھڑی نا، کوئی ڳالھ ولا میں آ ویساں۔ چلو ٹھیک ہے سئیں، تساں اپݨی ضد پوری کرو، ٹھیک ہے نا؟ ماں پیو کوں تساں چھوڑ ݙیو، ٻالیں کوں چھوڑ ݙیو، ذال کوں چھوڑ ݙیو، سس سوہرے دی خدمت کریں توں بس۔ کئیں آکھے ٻالیں کوں چھوڑو؟ ٻالیں دی خاطر تاں میں اتھی پیا چا، ٻالیں دا میکوں فکر کائنی کیا؟ ایویں خوامخواہ جیڑھا آندا میرے تے چڑھیا آندے۔ اوکوں ݙیکھ شاید کوں، منافق کوں، او ہر ویلے میرے تے چڑھی کیتی آکھے تیکوں مریساں، ایں کریساں۔ وے ہتھ لا توں میکوں، ݙسنا میں تیکوں اڄ۔ ایݙے آ پتر، ایݙے آ۔ اوئے ابا، اتھائیں جیڑھی ڳالھ ہے کر گھنیا، اتھاں ہݨ توں میکوں گھن تے آ ڳئی۔ کیا ڳالھ ہے؟ ݙس۔ نہ، ہُنے دے سامݨے میں بھونکاں، ہُنے دے سامݨے میں بھونکاں؟ بھئی، تیکوں علیحدہ میں ڳالھ سمجھیندا پیاں۔ توں میری ڳالھ سُݨ، ماں تیری اتھاں پریشان ہے، ناراض تھیندی پئی ہے، مونجھی ہے، تے گھر دا سارا مال ڈھڳی بکھ مریا ویندے، تریہہ مریا ویندے، میں کلھا ٻڈھا بندہ کیا کریساں؟ توں آ تے اتھاں سوہرے دے گھر، گھر مال ٻیٹھی، اوئے کوئی شرم کر، کوئی حیا کر، ڄل گھر ڄل۔ ابا، ہݨ میں تیکوں کائنی بھمدا پیا، تیری ڳالھ بالکل صحیح ہے، لیکن کجھ ݙیہاڑے بعد توں آپ آکھیسیں، میرا پتر، توں چنڳا کیتی، توں سوہرے دے گھر جیڑھا ٹکیا پیا ہاویں۔ ابا، میکوں اتھاں ٹکݨ ݙے۔ میری ڳالھ سُݨ، کجھ ݙیہاڑیں دی ڳالھ ہے، توں ایہو مال دی خدمت کر گھن، میرے ٻالیں دا خیال کر، ولا بعد وچ میں ہی تیرا خیال کرݨا ہے۔ کوئی ٻاہر دے بندے دا کائنا کریسیں تیرا خیال۔ اوئے شے، شرم کر، شرم کر۔ کیوں کوئی پیو ماء کہیں نہیں چاہندا جو اپݨا پتر نا اتھے ونڄ تے نا غلامی کرے سس سوہرے دے گھر۔ اوئے سارے جیندے نا کوئی نیکی شیکی کھٹ ڳن۔ سݨی، نافرمان نہ بݨ۔ اے تیرا جیڑھا نا سوہرا تے تیری سس، اے تیکوں استعمال کریندے پن۔ توں جیڑھا انہاں دی خدمتاں کریندا پئیں نا، او کݙی ساری زندگی نا، او نہ بیمار تھیسے، نہ مرسے۔ توں جیڑھے سوچ وچ ودیں نا، اے غلط ہے۔ میری ہک ڳالھ سوچ گھن، سݨی، او کݙی کائنا مرسی، جیویں تساں اوندا خدمتاں کریندے پئے ہو، ہتھوں ہوں کجھ جوانی چڑھدی پئی ہے، عیش و آرام ملدا پئے، ایں ولا چلو مال ڈھڳی تاں کجھ کریندا ہا، ہݨ اوں توں چٹ تساں خدمت آلے مل ڳیو، بس، او کتھوں بیمار تھیسے؟ ابا، ابا، تیکوں کیوں سمجھ نہیں آندی میری ڳالھ دی؟ توں کجھ ݙینہاں دی ڳالھ ہے، ایہو صبر کر گھن توں۔ اوئے ابا، میری ڳالھ سݨ، ایہو شفو ہے نا جیڑھا، ہاں۔ اے اتھی ٹکیا پئے، اے کیوں ٹکیا پئے؟ ہاں۔ اے جائیداد سانگوں ٹکیا پئے۔ تے میں اگر ڳیوم پیا، ایہو شفو ساری جائیداد اپݨے ناں نال لکھوا گھنے۔ تیکوں کائنی پتہ، توں سمجھدار تھی تے توں ایہو جیہاں ڳالھیں کریں۔ بھئی شہر پتر، شہر پتر، ہمیشہ لالچی لوک ہوندے نے جیڑھے ساری زندگی ذلیل تے خوار رہ ویندے۔ سݨی، میرا ساری زندگی دا تجربہ ہے، میں تیرا پیو ہاں، پتر کائنی، میکوں ہر شے دا پتہ ہے۔ چپ کر، تیرے بندے دا پتر بݨ تے نا گھر ڄل، بس۔ سمجھ ڳئے؟ میں حالی گھر کائنا ویساں، میں تیکوں آہدا پیا نا، صبر کر۔ کجھ ݙینہاں دی ڳالھ ہے، ایہو توں صبر کر گھن۔ سوہرے میرے دی مرݨ دی دیر ہے، میں تریجھے ݙیہاڑے اپݨے گھر ہوساں میں۔ ہݨ توں چاہندی جو ماں دا دل ݙکھاواں، ہݨ توں چاہندی جو پیو کوں میں دھتکار چھوڑاں؟ ساری زندگی تیرے سوہرا کائنا مرسے، کائنا مرسے، میکوں لکھوا گھن اسٹام چا تے۔ ٹھیک ہے، ہݨ اپݨی مرضی کر، میں ویندا پیمی۔ اوئے ابا، کیوں کائنا مرسے؟ اسٹام لکھوائے کیا ہو؟ ہوں وی تاں اگر ہک نہ ہک ݙینہہ مرݨا ہے نا، ہک نہ ہک ݙینہہ مرݨا ہے۔ پر ڳالھ سݨ شاہدن، ابا تیرا جیڑھی ڳالھ کر ڳئے نا، اے واقعی تیرا سوہرا ایویں کائنا مرسے۔ لیکن ابے تیرے دی ہک ڳالھ چنڳی ہے کہ ایندا کوئی نہ کوئی بندوبست کرݨا پوسے۔ اے اگر ایویں تاں کائنا مرسے، اینکوں گوگھا ݙے تے اپݨے ہتھ نال مار ݙیواں۔ لیکن میں کلہا نہ ماراں، شفو کوں نال رلاواں، اونکوں مشورہ کراں اوندے نال، اونکوں آکھاں رل تے سوہرے کوں مریندوں، جائیداد ولا ادھی ادھی کر گھنسوں۔ ٹھیک ہے۔ اوئے، اوئے، ڳالھ تاں سݨ میری۔ کیوں میکوں ہک پاسے گھنی؟ کیا تیرا مقصد کیا ہے آخر؟ میکوں توں مارݨا چاہندیں؟ میں نہیں تیکوں مارݨا چاہندا، میں تیکوں بچاوݨ چاہندا۔ اوئے ڳالھ سݨ، جتنی آپاں سوہرے دی خدمت ودے کریندوں، اوئے سوہرا توں اتنا جوان تھیندا ویندے، اتنا جوان تھیندا ویندے۔ اوئے میں اے چاہندا کہ ایہا جائیداد اپݨے ناں تھی ونڄے۔ اے ایویں کائنا تھیسے۔ سوہرے کوں آپاں جے تک اپݨے ہتھے کائنا مریسوں، اے جائیداد ولا اپݨے ناں تھی ویسی۔ ایہو جی ڳالھ نہ کر، وݙا سیاݨا ہے بھائی، توں وݙا سیاݨا ہے۔ سوہرے کوں اپݨے ہتھ تے ماروں چا، اوندے بعد آپ کوں پھاسی تھی ونڄے، اپݨا ظالم بیوہ تھی ونڄے، تے زمین جیڑھی سرکار دے ناں تھی ونڄے۔ اوئے ایویں کائنا تھیسے، جیں ویلے کہیں کوں پتہ ہی کائنا لڳسے، جیں ویلے اپݨا سوہرا ستا پیا ہوسے، آپاں ونڄ تے اوندے منہ تے سرہاݨا رکھ تے، بس نہ اپݨا ہتھ لڳسے، نہ اپݨے کہیں کوں پتہ لڳسے۔ چپ کر تے سوہرے دا ساہ نکل ویسے، ولا آپاں ڈرامہ کرݨ پئے ویسوں، توں روسوں پٹسوں، اے ساݙا سوہرا مر ڳئے، جائیداد اپݨے ناں تھی ویسے۔ وݙا سیاݨا ہیں توں، وݙا سیاݨا ہیں، آپاں کوں سلیمانی ٹوپی پاتی ویندوں کہ لوکاں کوں پتہ کائنا چلسے۔ یار ڳالھ سݨ، میں کنوں کرا تھیسی، میں بابا قتل نہیں کر سڳدا۔ اوئے قتل کون کریندا پئے؟ اوں ݙیکھو، اوں اڄ نہیں تے کل، کل نہیں تے پرسوں، اوں اوویں تاں مرݨا ہے۔ چلو، کیا پتہ اوندی موت اساݙے ہتھوں لکھی کھڑی ہووے۔ یار میری ڳالھ سݨ، توں ہیں بندہ بے ایمان، میکوں تیرے تے اعتبار کائنی۔ پہلے میکوں اعتبار ݙیوا، ول میں تیرے ساتھ ݙیساں۔ اعتبار، اعتبار ہے، ݙس، کیا اعتبار چاہندیں توں؟ جیویں توں آہدا ہوندا کہ ساری زمین میں گھنساں بھائی، زمین جتنے وی ہوسے، ادھی ادھ کریسوں۔ بھائی جتنا وی سامان ہوسے، جتنا زمیناں ہوسن، جتنا بینک بیلنس ہوسے، ہاں۔ ٹریکٹر، ٹرالیاں، سارے آپاں ہاف ہاف کریسوں۔ بالکل ٹھیک ہے، ایہا ڳالھ میکوں سمجھ آندی ہے۔ جیکر توں ایویں کریسیں ہاف ہاف، تاں میں تیرے ساتھ ݙینداں۔ ملا ہتھ۔ اے گھن۔ بس، اے ہݨ ہاف ہاف، یعنی کہ ادھا سامان تیرا، ادھا سامان میرا، یعنی کہ ادھی جائیداد تیری، ادھی جائیداد میری۔ بے ایمانی نہ کریں پیا۔ توں نہ کریں پیا۔ چل، چل، چل۔ اوئے لعنتیو، اوئے بے غیرتو، اوئے بے شرمو۔ ابا، ابا۔ او ابا، اساں کسے ونڄ تے نا ابے دی خدمت کروں۔ خدمت، خدمت۔ میں آکھے، ابے دے نا پیریں دے نوں کٹاواں تے میں آکھے، ہاں، اے ودے کرے۔ لعنتیا، تساں میکوں مارݨ دے چکر اچ نے۔ ہاں، میکوں پہلے پتہ ہا۔ ہاں۔ تساں لعنتی وے، میکوں مار تے ویسو اتھوں۔ اوئے، اوئے، ابا سائیں، میری ڳالھ تاں سݨو۔ اساں تہاݙی خدمت کرݨ آئے ہاسے۔ خدمت؟ بے غیرتو، میں تہاݙیاں ڳالھیں سݨ گھدیاں۔ تساں جیڑھے مارݨ دے پروگرام بݨیندے پئے وے، اوئے لعنتیو، اے ساری جائیداد میری تہاݙی ہئی، تہاݙے ناں میں کریندا پیا ہاں۔ لیکن جیڑھے تہاݙے بے غیرتیاں ݙٹھم، ہݨ تہاکوں ہک کوڑی نہ ݙیواں۔ اے ساری اپݨی جائیداد میں کہیں مدرسے کوں ݙے ݙیساں، کہیں یتیم خانے کوں ݙے ݙیساں، لیکن تہاکوں کائنا ݙیساں۔ اوئے ابا سائیں، غلطی تھی ڳئی ہے، بس معاف کر ݙیو۔ اساں تہاݙے پتر سے، داماد وی تاں پتر ہوندے ہن۔ جی ابا جی، اساں کنوں غلطی تھی ڳئی ہے، معاف چا کرو۔ اوئے غلطیاں تاں تہاݙیاں ڈھیر ساریاں ہن، تے ساریاں غلطیاں میں معاف وی کیتی ودا ہم، لیکن تہاݙی جیڑھی بد نیتی تے پلیتی ݙٹھی ہم، ہݨ معاف تاں معاف، تہاکوں میں ݙیکھݨ گوارا نہیں کریندا۔ پتر تاں پتر، ہݨ تساں ڄواترے آکھݨ دے قابل ہی کائنی وے۔ نکل ونڄو، توں میری اکھیں دے آڈھے نکل ونڄو۔ نکلو۔ معاف کریو ابا سائیں۔ شاید ہیں توں پہلے کہ میں اپݨے آپے توں ٻاہر تھی تے میں کوئی نقصان کر کھڑاں، تے نکل ونڄو میرے گھروں۔ اڄ توں بعد اپݨی شکل نہ ݙکھاوے، نکل ونڄو۔ واہ میرا مالکا، شکر ہے تیری ذات دا، تیݙے راز توں ہی ڄاݨدیں۔ اے تاں میرے ڄواترے ہن، جائیداد دی خاطر میکوں مارݨ تے آ ڳن۔ تے میݙی اولاد، یعنی میݙے پتر وی توں ہیں واسطے نہیں ݙتی۔ اگر پتر ہووے نا، تاں ہیں جائیداد دی خاطر شاید میکوں او وی مار ݙیوے نا۔ میرا مالکا، تیݙا اکھاݨ ہے کہ اولاد تے جائیداد فتنہ ہے۔ واقعی صحیح ڳالھ ہے، واقعی صحیح ڳالھ ہے میرا مالکا۔ اگر جائیداد ݙتی تاں ول سچے تے سوہݨے رشتے وی ݙے، جیڑھے سچے پیار کرݨ والے ہوون۔ لالچی اولاد کنوں بچاویں میرا مالکا، لالچی اولاد کنوں بچاویں۔